Salam alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh, archipel de mathématiques de la sixième année d'enseignement primaire. Donc aujourd'hui on va commencer par la leçon numéro 13 dans la page 40. Donc dans la page 40, donc la leçon c'est intitulée les situations de division numéro 1. Donc dans la page 40, on passe à la page 40 pour commencer cette leçon. Donc les objectifs de la séance, الأهداف التعلمية donc résoudre des situations de division. يعني أننا عندنا وضعيات ديال القسمة خصنا نحلوها. Reconnaître les composants de l'écriture de la division euclidienne. يعني خصنا نعرفوا شكون هي العناصر ديال القسمة الإقليدية. Donc avant de commencer la séance, on a un calcul réfléchi ou ce qu'on appelle encore le calcul mental. Donc la multiplication d'un nombre entier par 0,5 ou bien 0,25. شنو يعني هنا شنو المقصود من هذا le calcul réfléchi? Donc lorsqu'on fait des calculs, chaque fois on trouve une multiplication d'un nombre qui est entier يعني صحيح طبيعي وبغينا نضربوه في 0.5. Donc c'est très simple, il faut le diviser sur 2. Donc مثلا 50, au lieu d'utiliser la calculatrice, donc on va multiplier 0. Et donc on a 50 fois 0,5, c'est-à-dire on va le diviser sur 2, c'est-à-dire est égal à 25. On a pour diviser, pour multiplier un nombre par 0,25, c'est la même chose que le diviser par 4. Donc on a 112 multiplié par 0,25 est égal à combien? C'est-à-dire on va diviser 112 par 4. Ou la division par 4, c'est-à-dire on va diviser le nombre par 2 fois. Donc si on divise 112 par 2, donc il a قسمنا 112 على 2 تعطينا 56. 56 وإلا عاودنا قسمناها مرة أخرى تعطينا 28. Donc au lieu d'utiliser la calculatrice, donc on va utiliser ce qu'on appelle le calcul mental. Donc 40 fois 0,25, c'est-à-dire diviser 40 par 4. Diviser 40 par 2 fois. Il a divisé 40 par 2 la première fois, ça a 20. Il a divisé une deuxième fois, ça a 10. Donc au lieu d'utiliser la calculatrice, donc nous avons résoudre le problème. 234 divisé, multiplié par 0,5, c'est-à-dire diviser le nombre par 2. Donc هاد لو نمبر باش نقسموه على جوج غنقسموه 200 على جوج غتعطينا 100. 30 الا قسمناها على جوج كتعطينا 15 و 4 الا قسمناها على جوج كتعطينا 2. Donc combien ça donne? 117. Voilà, donc c'est un calcul qui est très important. Donc on passe à je découvre. Donc un fermier range des œufs dans des boîtes. Donc هذا الفيرمي هذا فلاح donc qui range البيض في واحد العلب des boîtes. Combien faut-il de boîtes de 6 œufs? شحال خاصنا ديال les boîtes de 6 œufs pour ranger 34 œufs? Pour ranger 34 œufs. عندنا 34 بيضة وبغينا نرونجيوها في دي بواط. شحال خاصنا د لي بواط؟ دونك هذه هي لا كيسيون. Combien faut-il de boîtes? La question هو le nombre de boîtes. شحال د العلب؟ Donc qu'est-ce qu'on va faire? On va هاد le nombre ديال les œufs غادي نحاولوا نقسموه 6 par 6. Donc غادي نقسموه دي 6. Donc هاز la première boîte, la deuxième boîte, la troisième boîte, la quatrième, la cinquième. Il reste 4 boîtes. Donc هنا la réponse ديالنا كيفاش غتكون؟ غادي تكون 1 2 3 4 5. إذا خصنا 6 بواط. إلا بغينا جميع toutes les œufs ولا tous les œufs هنايا donc خصنا 6 بواط.
pour moi خصنا 6 boîtes pour ranger هاد les œufs. ولكن كاين تعبير اخر كاين دابا اللي غادي يختلف معايا هنا غادي يقول لك 6 boîtes plus 4 œufs. فوالا دونك هادو جوج لي ريبونس لان الموضوع ديالنا هو هذا لتحت 5 بواط وغادي يبقاو لنا 4 ديال لي زوف او لا غادي نديرو 6 بواط. دونك اون باس ا لا كيسيون سويفونت. combien faut-il de boîtes de 10 œufs قبيله شفنا 6 œufs دابا 10 œufs pour ranger 48 œufs قبيله كانت عندنا 34 œufs دابا 48 œufs. résout ce problème en utilisant l'opération de division. Donc d'abord غادي نستعملوا القسمه قبيله استعملنا لو رونجمون استعملنا لا سكون ابل لا ريبريزونطاسيون. دابا المات كيبدا بلا ريبريزونطاسيون من بعد عاد كنمشيو لي كالكول pour faciliter un petit peu la tâche. Donc دابا شحال عندنا ديال لي زوف عندنا 48 pardon. On va la diviser par quoi? Par 10 œufs. Donc combien ça donne? دونك إلا قسمناها 10 10 10 10 اش تعطينا 4. إذا هنا qu'est-ce qu'on cherche? On cherche le nombre qu'on va multiplier par 10 qui doit être plus proche de 48. يعني المضاعف ديال 10 الأقرب ل 48. دونك دابا 10 نضربوها في 4 تعطينا 40 وإلا ضربناها في 5 تعطينا 50. دونك شكون هو اللي غناخدو 40. دونك هنايا وبالتالي اذا هنا غادي تعطينا 4 بواط. شحال غادي يبقاو لنا ديال لي زوف؟ il reste 8. ومن هنا غادي نمشيو لسكون نابيل لا ديفيزيون ليكريتور دو لا ديفيزيون اوكليديان. هذه هي دابا غادي نديرو هنا الكتابه الاقليديه كتابه القسمه الاقليديه. اذا عندنا سكون نابيل لو ديفيدوند. هذا لو ديفيدوند يعني المقسوم لو ديفيدوند 48. On a divisé le dividende sur un diviseur. شنو هو le diviseur؟ هو 10. Le diviseur هو 10. شحال لقينا في le quotient؟ Le quotient nous avons trouvé 4. هذا le quotient. و le reste 8. إذن هادو هما. دونك كاين عندنا le dividende diviseur quotient reste. هذه هي عناصر. إلا رجعنا لوبجيكتيف ديال لا سيونس شنو هو لوبجيكتيف ديال الحصة؟ لوبجيكتيف ديال الحصة reconnaître les composants de l'écriture de la division euclidienne. إذن هادو هما عناصر القسمة الإقليدية. دونك هادو هما العناصر. عندهم دي سامبول. هذا نرمزو ليه بغروند دي. هذا بوتي دي. هذا لو كوسيون وهذا لو ريست. Donc voilà, donc il y a, donc d'abord on va répondre à la question. Il y a شحال دي boîtes plein؟ عندنا 4 boîtes plein et une boîte غادي تبقى لينا واحد لا بواط ما عمراش. وهنا غنرجعوا لديك ليكزيرسيس ديك لي 4 اوف غنديروهم في اون اوتر بواط ولكن ني با كومبليت. هذيك لا بواط ني با كومبليت هو لو ريست. دونك عندنا 4 boîtes plein et une boîte de combien d'œufs? De 8 œufs. De 8 œufs. Donc 8 ديال لي زوف غادي يبقاو في une boîte qui est incomplète, qui n'est pas remplie. Donc voilà, on passe maintenant à je m'entraîne. Complète le tableau comme dans l'exemple. Donc هنايا هذا هو لو طابلو. هادو هما لي ce qu'on appelle هذه هي l'écriture de division euclidienne. هذا le dividende, le diviseur, le quotient, le reste. Donc هنايا le dividende, le diviseur, le quotient, le reste. هادو هما les éléments ديال l'écriture de division euclidienne. Les composants, bien on les appelle les composants. Donc هنايا في هذا le premier cas عندنا
هذا هو هذا هو لو ديفيدوند، هذا لو ديفيزور، وهذا لو كوسيون، وهذا لو ريست. دونك اون فا فيغ لا ميم شوز. دونك عندنا ايغاليتي، عندنا ملتيبليكاسيون، عندنا بلس. دونك شكون هو هنا لو ديفيدوند؟ هو 69. شكون هو لو ديفيزور؟ هو 8. هادو هما شكون العناصر اللي خاصنا هادو بجوج. دونك اون فا لي شيرشي. بور لا تروازيام عندنا لو ديفيدوند ايغال عندنا لو ديفيزور فوا ما عندناش لو كوسيون وما عندناش لو ريست. اون فا لي شيرشي. بور لو تروازيام كا، لو ديرنيي كا، دونك عندنا لو ديفيدوند ولكن ما عندناش هاد المره لو ديفيزور، دونك غنخليو بلاصتو خاويه. ثم عندنا لو كوسيون وعندنا لو ريست. دونك في هاد الحالات هادو كومون trouver هاد لي نومبر هادو. Donc on va commencer par le premier cas. Comment chercher هاد لو نومبر هذا؟ Est-ce qu'on va multiplier هنا؟ Donc عندنا شكون هو لو نومبر qu'on va multiplier par 8 qui est inférieur ou égal à 69. شكون هو العدد اللي غادي نضربوه في 8 وغادي يكون اقرب او اقل من 69؟ دونك العدد اللي كنضربوه في، عندنا 8 في 9 72، اذا 8 في 8، اذا 8 فوا 8. دونك لو كوسيون هنايا هو 8. 8 فوا 8 كتعطينا 64. شحال بقى لينا ل 69؟ 5. دونك لو ريست اي 5. اذا هاد لوبيراسيون، هاد ليكريتور دو ديفيزيون اوكليديان في هاد الحاله سي تري سامبل. هنا كومون شيرشي هاد لو نومبر هذا؟ هنا donc comment le chercher? Donc on va est-ce qu'on va faire la division ou bien on va le chercher comme ça sans faire la division? Donc on va voir. Donc on va chercher le nombre sans faire la division, c'est mieux. Donc comment faire? دابا انا كنعطيك كيفاش كنفكر. انا مثلا انت لقيتي راسك في هذه الوضعيه هذه، كيفاش غادي دير؟ دونك هنا 15 الا ضربناها في 10 شحال كتعطينا؟ 150. احنا قربنا 10. دونك 10 في 15 150. نزيدو جوج 15 هي 30 هي 180. ها دونك في 12 نزيدو جوج 15 30 210. دونك دابا قربنا للعدد ديالنا. اذا شحال لو نومبر اللي خصو يكون هنا؟ 14 سون فيغ لا ديفيزيون، بحال داك لو كالكول ريفليشي اللي بدينا به. دونك هنا محيت 10 في 15 كتعطينا 150 و4 في 15 60. 60 و 150 210. شحال بقى لينا؟ 3. دونك حنا لقينا لو كوسيون هادي سي اون ميثود ولقينا لو ريست. الا مثلا ما استطعتيش دير بحال هكا وتفكر بهذه الطريقه هذه وجاتك ربما فيها، دونك هنا غادي تاخذ 213 وغادي دير لا ديفيزيون اوكليديان. دونك عندنا هنا 21 شحال فيها ديال 15؟ عندنا 1 في 15 15. نديرو لا سوستراكسيون 11 موان 5 est égal à 6. 2 moins 2 est égal à 0. نزلو 3. دونك 60 على 15 4. 4 فوا 15 60. 60 63 ناقص 60 3. فوالا. دونك هذا هو لو ريست وهذا هو لو كوسيون كوم جي دي. دونك فوالا هادو دو ميثود كون فو فولي. دونك بالنسبه لو ديرنيي كا عندنا لو ريست عندنا لو كوسيون. شكون اللي بقى لينا؟ بقى لينا هاد لو نومبر هذا. اذا شكون هو لو نومبر اللي غنضربوه باغ 8 ونزيدو عليه 11 باش نلقاو 371. دونك كومون فير؟ دونك في هاد الحاله غادي ناخدو 370 وغنقصو منها لو ريست. غادي ناخدو 371 وغادي نقصو منها 11 غتعطينا 360. اذا شكون هو العدد اللي غادي نضرب في 8 ويعطيني 360؟ دونك هذا هو لو ديفيزور. دونك شكون هو لو نومبر que je vais multiplier par 8 وغادي يعطيني 360. Donc هنا on va faire une division. Donc 360 divisé par 8.
Donc on a 4. 4 fois 8, 30. Donc il y a un problème. Donc il y a 370 نقسم منها 11. Donc il y a un petit problème. Non, non, il n'y a pas de problème. Donc 4 fois, donc c'est 40. Je crois que c'est 20. Donc 40 divisé par 8 est égal à 5. C'est 45. Donc c'est pas grave. Donc ما كاين حتى problème. Donc le nombre que nous cherchons c'est 45 ou 45. Voilà, on passe à la page suivante, la page 42. 41, pardon. Donc l'exercice numéro 2. Dans quel cas le prix d'un verre est le moins cher؟ شكون في هاد الحالات من هاد الحالات الكاس هو الارخص. دونك شكون الكاس الارخص؟ هذه هي لا كيسيون. دونك هنا كيس كون فا فير غادي نديرو لا اون فا شيرشي le prix de chaque verre. On va chercher le prix de chaque verre. Comment chercher le prix de chaque verre? Donc on va diviser 58 sur 6, 31 sur 3, 66 sur 8. On va chercher le quotient. Le quotient. Donc, le quotient, où est le prix? Ou le diviseur, où est le nombre de verres? Donc, qu'est-ce qu'on va écrire? 58 est égal. 31 est égal. 66 est égal. Le dividende. Donc, le dividende. Le diviseur ديالنا هو 6 plus le reste. Le diviseur ديالنا هو 3 fois le quotient plus le reste. Le diviseur c'est 8 fois plus le reste. Donc le quotient هذا هو اللي غيبين لنا quel est le verre le moins cher. Donc le prix d'un verre qui est le moins cher. Donc, comment chercher le nombre? On va faire comme nous avons déjà vu dans l'exercice précédent. Quel est le nombre multiplié par 6 qui est plus proche de 56, qui est égal à 58 ou inférieur? Donc, شنو العدد اللي نضربه في 6 ويعطيني 58 أو أقل؟ Bien sûr, c'est 9. 9 fois 6 c'est égal à combien? C'est égal à 54. شحال le reste? Donc 54, donc il reste 4 dirhams. Donc on a le verre, كل verre من هاد le verre من هاد les verres qui ثمنه 9 دراهم واحد شويه. حنا ما بغيناش نديرو نخرجوا في لا فيرغول. داكور. دونك هنايا عاوتاني شنو هو لو نومبر كو جو في ملتيبلي بار 3 يكون اقرب ل 31. دونك سي 10. شحال غادي يبقى لنا 1 درهم. C'est le reste. هنا quel est le nombre que je vais multiplier par 8 يعطينا 66 au moins. Donc هنا 8. Donc 8 fois 8 est égal à 46 وغتبقى لنا 4 درهم. Donc شكون هو le verre le moins cher؟ هو هذا. Donc هذا الفير هذا هو le verre le moins cher. حيت هذا ثمنه 8 درهم واحد شويه، هذا ثمنه 10 درهم. Donc هذا هو le moins cher. On passe à l'exercice 3. Complète les écritures de division. Donc هذا هما les écritures de division euclidienne comme j'ai déjà dit précédemment. Donc هنايا qu'est-ce qu'on cherche? On cherche le quotient et le reste. Le reste, toujours le reste est inférieur au diviseur. Il a جانا le reste كبر من le diviseur, يعني la division n'est pas exacte. Donc quel est le nombre que je vais multiplier par 7 يعطينا 72? C'est 10. 10 fois 70 fois 7 est égal à 70. شنو هو le reste? 2. 2 est inférieur à 7. Donc la règle ديالنا, la division ديالنا exacte et juste. Donc 85 c'est le dividende. Le diviseur 9, on va le multiplier par le quotient qu'on va chercher, plus le reste qu'on va chercher. وهنا شنو غنحطو 9. Le reste هو اللي خصنا نشوفوه نقارنوه مع هذا مع le diviseur. Donc هذا هو le diviseur.
Le diviseur هو اللي كنقارنوه مع le reste. إلا لقينا le diviseur bien sûr donc خصو يكون inférieur bien sûr à le reste inférieur au diviseur. Donc هنا quel est le nombre qu'on va multiplier par 9 ويعطينا un nombre plus proche ديال 85 ديال 85 هو 9. 9 fois 9 est égal à 81. 81 شحال بقى لينا نوصلوا ل 85 4. 4 est inférieur à 8. Donc voilà كيفاش كنلقاو le reste et le quotient dans une bien sûr division euclidienne. Donc هنا 138 est égal à 12 fois un nombre plus inférieur à 12. Donc هنا خصني نكون حافظ la table de multiplication de 12. 12 إلا ضربناها في 12 كتعطينا 144. تجاوزنا هنا. دونك لاحظوا كيفاش كنفكروا. 12 fois 12 est supérieur à هذا العدد. دونك شنو غيكون عندي هنا 12 fois 11. 12 fois 11 combien est égal? Est égal à 132. 132. Voilà, donc علاش لأن 12 fois 10 كتعطينا 120 ولا زدنا ليها 12 ديال بحال ضربنا في 11 كتعطينا 132. شحال بقى لينا 138 بقات لينا 6. 6 est inférieur à 10 à 12. Voilà. Donc on passe à l'exercice 4 sans faire le calcul. Choisis la bonne réponse. هنا بلا ما نحسبوا نديروا الكالكول. Avec 6547 dirhams, combien de bureaux à 649 dirhams peut-on acheter? إذن هنا بلا ما نديروا واش غادي نشريو 5 هنايا ولا غنشريو 10 ولا 15 ولا 20. إلا بغينا نشوفوا شكون هو لو بلو بروش. هنايا دابا قال لك سون فير لي كالكول، يعني شكون هو العدد اللي غادي نضرب في هذا ويكون اقرب بلو بروش لهذا العدد. هذا هو ديال لا كيسيون تو سامبلومون. هنا سكون ابل اون شيرش لو نومبر لو بلو بروش. ما نقدروش نلقاو اكزاكتومون ولكن لو بلو بروش. دونك 5 الا ضربنا 5 فوا 600 حنا غنديرو هذا. دونك هنايا او لا كيمكن نديرو سكون ابل الحساب المقرب. ناخذ 650 الا ضربناها في 5 دونك 5 في 6 كتعطينا 3000 و50 في 5 250. دونك سا مارش با. نشوفوا هذا 10 فوا 600 6000. ها هي 6000. 50 فوا 10 500. فوالا دونك هذا هو لو نومبر نتاعنا. 15 بلو غران و 20 بلو غران. دونك هذا هو لو نومبر اللي خصنا اللي كيعطينا هاد لوبيراسيون. Pour le deuxième cas, donc avec 1248 dirhams, combien de chaises à 126 dirhams peut-on acheter? Donc هنايا عاوتاني شكون هو العدد اللي غادي نضرب في هاد لو ديفيزور. هذا سي لو كوسيون. هنايا كيس كون شيرش؟ اون شيرش ان كوسيون ني بلوس ني موان. دابا هنايا سي اون ايكريتور اوكليديان هادي. دونك هنا الا ضربنا 8 كتعطينا 800 وهذا غنعتبروه 30. هذا غنديروا له لا ماجوراسيون ديالو غيعطينا 30 26 غنردوها 30 بحال هاد لو نومبر غنعتبروه 30 باش نشوفوا كي هي لو بلو بروش. دونك هنايا غتعطينا 800 وهنايا 30 فوا دونك 200 دونك كتعطينا 1000 quelque chose. دونك ça marche pas. 10 voilà 10 c'est vrai. Donc le nombre qu'on va choisir هنايا c'est 10. هذا هو اللي كيعطينا يعني اقرب. هنايا عاوتاني عندنا لا ميم كيسيون. عندنا 1350 200 الا ضربنا فوا 10 دابا سا مارش با. علاش؟ لان كتعطينا 2000 سا مارش با. شكون هو لو بلي بروش؟ بيان سور هو 6. حتى 3 قليله و 2 قليله. دونك هنايا في هذه الحاله سي 6. علاش؟ لان 6 فوا 200 كتعطينا 1200. دونك هذا هو لو بلي بروش. Mounir a constitué 8 bouquets
de 12 fleurs. إذن هذا c'est un bouquet de fleurs وكل bouquet دار فيه 12 ديال الورود. Il lui en reste quelques-unes. بقاو ليه بعض les fleurs. Quel est le nombre de fleurs a-t-il en tout? Trouve toutes les solutions possibles. Ah voilà. دابا هنايا السؤال حنا عارفين غير شحال باقي ليه. عارفين غير شحال عندنا ديال لي فلور وشحال عندنا ديال لي بوكي. دونك تو دابور غادي نشوفو نحسبو لو نومبر دو بوكي او لا لو نومبر دو فلور دون لي بوكي كومبلي. دابا هنا هادو 8 بوكي كي سون كومبلي ولكن il reste quelques fleurs. داك لي فلور بغينا نديرو جميع الاحتمالات. اذا تو دابور غادي نضربو 8 فوا 12 8 فوا 12 شحال كتعطينا 2 فوا 16 8 فوا 2 est égal à 16 8 دونك عندنا 96. اذا هنايا الا كانت باقيه ليه اون فلور شحال غيكون؟ دونك غادي يكون عندنا لو نومبر دو فلور 97. الا بقاو ليه دو فلور لو غيست دونك غتكون 98. 3 fleurs donc 99. 4 fleurs 100 fleurs 100 oui 4 fleurs غيكون عنده 100 fleurs 4 fleurs كتعطينا 100 fleurs. يعني دابا هذا لا on cherche le dividende 5 fleurs 6 fleurs 7 fleurs 8 fleurs 9 10 11. Est-ce qu'on peut ajouter 12? Non. لو كان عنده 12 غادي يكون عمر لو بوكي رقم. ديك الساعه غيكونوا عنده 9 ديال لي بوكي ولكن لو ماكسيموم دونك يا اما غتكون عنده اون سول او بيان غيكون عنده 11. دونك هذه هي دونك 5 شحال كتعطينا 105 فلور 106 107 108. هادو هما الاحتمالات. قال لك عطينا جميع لي سوليسيون. داكشي علاش كنديرو لي سوليسيون. دونك 108 109 110 111. فوالا دونك هادو هما لي كا possible. Donc هذه هي la séance. Voilà, nous avons terminé la séance concernant la leçon 13 ديال le livre de mathématiques archipel de la 6e année d'enseignement primaire.